coucou les filles, اليوم غادي نهضر لكم على دي برودوي اللي جربتهم توب فلوب. دونك هنايا مخلطين، غادي نبقى نهز اللي جا قدامي و فور اي ميزور غادي نشرح لكم واش توب ولا فلوب. دونك غادي نبدا بان بارفان qui est assez connu. Donc pour moi c'est هادي عندي la miniature format voyage. Donc pour moi c'est un top. انا من طبعي كيعجبوني les parfums اللي فور et ça en est un vraiment ريحته مجهده. Je le trouve idéal صراحة في هاد la saison هادي. L'odeur dialou, ça fait quand même un peu oriental épicé, je trouve. Ça tient toute la journée, صراحة. في الحوايج ça tient beaucoup plus. بحال شتي في les écharpes pardon داكشي vraiment كتبقى الريحة. Donc c'est vrai que le prix ديالو شوية غالي, mais pour moi c'est un top. Deuxième produit هو le dentifrice Oral-B. Donc سمعت عليه بزاف comme quoi كيبيض qui renforce, qui صحح, كيحيد لي تاش, qui protège. Mais pour moi صراحة ما كيبيضش, كينقي comparé à d'autres dentifrices عاديين. كينقي, كتحسي في سنانك vraiment نقيين. Mais au niveau ديال la blancheur ما شفتش vraiment un résultat. انا كنستعملو en complément avec un autre kit اللي هو راه معروف vraiment. Il y en a chez plusieurs marques, on a chez une marque précise. Donc avec un gel, une gouttière, qui est le gel la gouttière, ou 10 minutes snack. Donc pour moi, les deux réunis, c'est un top. Oral-B, bouhdou kaybiyd snan, pas vraiment. Donc j'ai utilisé les deux et vraiment ça a donné un beau résultat sur mes dents. Après, je vais passer le fond de teint Born This Way, qui est assez connu. أنا بالنسبة لي هذا فلوب. وفلوب كبير. علاش؟ لانه اولا لو بري ديالو طالع بور 30 millilitres. Ça coûte 39 pardon, euros, donc 40 euros. Elle a un fond de teint اللي normalement indétectable, يعني ما كيتاكسدش, ما كيبدلش اللون اللي كديريه, chose qui est pas vrai. و la couvrance ديالو medium to full, il couvre sans plus. mais المشكله اللي عندي انني ما كيبقاش ليا في وجهي. جربته مع برايمر, مع بودر ماتيفيونت, مع ليبريتو, اي فريمون اون فوا كتسلمي على شي واحد بالوجه وجهك كيلصق فيه. الا درتي هكا ولا غير هكا حطيتي وجهك على شي حاجه, الفون دو تان كامل كيمشي. ساتاش الحوايج, ساتاش الناس الا سلمتي عليهم كطاشيهم في وجههم. pour moi c'est un flop. Je passe après au Monoi. Donc Monoi pour moi c'est un vrai top. جربته je pense 10 سنين دابا انا كنستعملو. C'est زيت sèche ديال le corps, donc huile sèche pour le corps. L'avantage هي انها ناشفه, donc ملي كدهنيها كتهيدراتي لك لحمك, mais ما كيبقاش ميدم. Vraiment elle hydrate juste ce qu'il faut. Et كيبقاو bien sûr les paillettes كيف كتشوفوا, ça fait un joli effet surtout في الصيف. Le prochain produit هو le mascara ديال Essence. donc كيف كتشوفوا هذا مازال عندي جديد باسكو كيتسالى وكنعاود نشريه وكيتسالى وكنعاود نشريه. donc pour moi c'est un vrai top. ما غاليش, كيدير 30 ولا 35 درهم. كاين هذا كيعطي ان فوليوم دو اوف, فريمون كيبين الشفار طوال وكتاف. وكاين الزرق اللي ووتر بروف, حتى هو جربته, الي فريمون توب. ما كيسيحش مع الماء, واخا تمشي بيه لا بيسين ولا البحر كيبقى فريمون شاد, سي توب. prochain coup de cœur اللي عندي هما les gloss matte super stay ديال Maybelline. pour moi c'est un vrai coup de cœur. علاش؟ لان la couvrance فيهم زوينه, باساج واحد كيعطوك فريمون هاد اللون اللي كتشوفوه هنايا. اي بلوس لا توني الي جوست مانيفيك, كيبقاو النهار كامل في الفم. بارفوا كنديرهم في الصباح, كنرجع للدار حتى ل7 ونص كنلقاه مازال شاد, الوغ كو كور لا جورني كناكل كنشرب, جو في تو اي فريمون كيبقى شاد. pour le prix je pense qu'il dire 10 euros, mais vraiment ça vaut le coup. même الا بغيتي تحيديه خصكي ان ديماكيون ووتر بروف على تحيد لك, سينو الا غسلتي وجهك هكا بالماء ولا ان ديماكيون عادي ما كيمشيش فاسيلمون. prochain flop هو هذا le shampoing sec. donc انا جربت plusieurs marques, Baptiste, Garnier, plusieurs marques. صراحه منين كديري هكا في الطوله ديال شعرك سافا. الا كانت عندك فرانش ودرتيه جو سي با,
de toute façon واخا كيكون الشعر ميدم اللور ما كيبانش مي ان توكا انا جربته القدام اي سي جوست لا كاتاستروف باسكو كيزيد يدم الشعر بلوس كيبقى بلون ابري كاين سي فري كو كاين غادي تقولوا لي كاين هذا ديال لي برون دونك ملي كترشيه كيخرج نيشان قهوي باش ما يبقاش لك ابيض مي سي لا ميم شوز كيدم الشعر بزاف اكثر ملي كيكون الا كان شعرك ميدم ودرتيه او ديبي كيعطيك داك ليفي فري زعما شعرك مغسول اي تو مي ابري اون فوا كتخرجي كتقيسيه مره ولا جوج كيتيدم سي جوست با بوسيبل سي ان فلوب. Alors, les prochains tops pour moi, les parfums Zara. Donc, pour moi, les parfums Zara, صراحة كاملين دي توب. كاملين توب. هادو اختاريتهم لكم غير حيت هادو هما لي بارفان اللي شويه مجهدين ديال هاد لا سيزون ديال الخريف مع الشتا. Les prix, ça va, صراحة c'est abordable. Pour des parfums de tous les jours, ça va. كاين هذا 100 درهم je pense فيه 100 مليلتر وكاين هذا خديته ب 13 اورو دونك 130 درهم فيه 200 مليلتر دونك فريمون راه كيديو ريحته زوينه مجهده بلاك امبر وريد فانيلا دونك فريمون فيهم ريحه شويه مجهده بالنسبه لهاد لا بيريود. سينون كاينين دي بارفان موان فور عند زارا نيت. لو بري جو تروف كو صراحه مناسب و بور tous les jours كيشدو. Mon dernier produit اللي هو un flop هو le set ديال هدى بيوتي كيف كتشوفوا. دونك انا جيتي بلوس attirée صراحه par le packaging جبني هاد الفم هكا و je me suis dit allez je vais le tester. Alors ملي كنحلوه كيف كتشوفوا كيجيو فيه 3 produits كيجي le crayon le mat et le brillant. انا فهاد لي برودوي صراحه اللي جاني توب هو le crayon à lèvres كديريه ça tient toute la journée, ça donne une jolie couleur. ما تحتاجيش تزيدي ليه حاجه اخرى. لو بروبليم مع لو مات انه تري مات جوستومون تري مات كيكون فمك شويه ناشف ملي كديري هذا كيولي يبان فمك مقشر وناشف وحالته جو سي با سي كينشف الفم بزاف et ça fait pas un effet joli donc je le recommande pas. Le troisième qui est le pire بالنسبه ليا انا je le classe le crayon. Je classe le crayon comme top. هذا flop. Et le grand flop بالنسبة ليا هو هذا. Il est juste trop brillant. C'est juste trop, je sais pas. كيف كتشوفوا هو راه c'est un rose normalement mais avec un effet صفر مشعشع je sais pas. جربته مع plusieurs situations وجربته زعما غير هو القلم ولا غير هو الجلوس مات mais j'aime pas. انا من طبعي كيف كتشوفوا كيجي صفر بيض جو سي با انا سمره ما كيجينيش زوينه كيبقى يبان فمي بيض وبيزار. ابري انا من طبعي كيعجبوني تو سكي مات دونك بالنسبه للبنات اللي كيعجبهم البريون يقدر يعجبهم مي انا فوالا كنبقى نحس بفمي مالك اي تو دونك ça ما عجبنيش désolé هدى بيوتي مي pour moi c'est un flop. C'est un flop علاش لان في les 3 produits كاين واحد اللي زوين malheureusement donc voilà.